عثمان بھائی، میں تہاݙی ہک ویڈیو ݙٹھی میں جتھاں ساجد بھرا آہدے کہ عثمان بھرا اساں ٹک ٹاک تے آ ڳئے۔ ساجد دی I D نہیں؟ ہاں، ہاں۔ ٹھیک لکھیا۔ میں کہیا اڄ کل واضح رہنا کہ توں ہیں، او ٻیا کھڑے، تیرے لے ٻیا ہئی، وسیم ہے، ارے۔ چاچا پچھے ڈھائے پئے، خیال کر۔ کیا ڈھائے پئے؟ نہر دے نا، ٹک ٹاک تے آہدے۔ آہدے اساں ٹک ٹاک تے آ ڳئے ہیں۔ چلو خیر، خیر۔ ہݨ ککڑ آندا پئے۔ او، پتے۔ اسپیشل کھالا بند کرݨ آندا پیا ہوسی لڳدے۔ اڳوں رستہ بند ہے، اوں تے کھالی کھٹی پئی ہے۔ ہے نا؟ اے ایݙے پاݨی ملدا پئی سائیڈ تے۔ کراس تاں کرݨا پئے، لیکن نہیں، جگہ پٹیندا پیو۔ آہا۔ بس کر، بس کر، بس کر۔ پورا رستہ خراب کر چھوڑ ݙتی۔